یک فطری رشتہ گوں چکا استیں، یک جذبہ ای استیں کہ آ جذبہ ہر وڑیں رشتہ چہ برزتریں۔ من گوشیں کہ پتے آ رشتہ نیستیں، گوار و براتانی رشتہ استیں، بلے یک رشتہ کہ ماتے گوں چکا استیں، آئی مثال اے دنیا توکا نیستیں۔ تو لازم مدر ڈے یا ماتانی روچ دارگ مناسبتا اے روچ کہ دارگ بی کہ مات چچو تکلیف، چچو ہزمت کان، چچو خواری کشی پہ چکے ردوما یا چکے مزن بوگا یا چکے ساڑینگا، تو آ لازم آئی ارزشت و آئی توصیف و ستا الما کرزی۔ تو اے بابت ما مجلس کنیں۔ شرفداراں، مئے مجلس ءَ سے مہمان ساڑی ہم کہ آہانی جذبہ و دل ہم گوں مات مہرا پراں۔ تو مئے اولی مہمان انت واجہ علاؤالدین ایڈوکیٹ۔ واجہ علاؤالدین ایڈوکیٹ، وش اتکے مراگشا۔ وش نام بے واجہ۔ علاؤالدین ایڈوکیٹ سپریم کورٹ ایڈوکیٹ تعلق چہ پنجگور ءَ، مدام مئے دیوان ءَ کہ سماجی چاگردی معاملہ ہم سرپد ایں و اے بابت ہم گیشیں جست کنیں۔ شرفدار، دگہ ہم شخصیت گوں ساڑی انت، زہرا بلوچ۔ زہرا بلوچ، وش اتکے مراگشا۔ السلام علیکم۔ خیر وش اتکے۔ شکر۔ زہرا بلوچ نرسنگ انچارج ایں، تعلق چہ کیچ ءَ ایں و ہم اے شعبہ توکا ما یہ جست پرس کنیں کہ آ وتی تجربہ، وتی زانتا اے بابت چے گوشی۔ شرفداراں، دگہ یک نودربرے گوں ما ساڑی انت کہ آ ایس بی کے ءَ وانگا ایں، سوشالوجی ءَ، ہشتمی سیمسٹر ءَ، کپوت بلوچ۔ کپوت بلوچ، وش اتکے مراگشا۔ خیر وش ات بے جو۔ جی شرفداراں، ہنچو کہ مدر ڈے، ماتانی روچ مناسبت ءَ مرچی ما اے مراگش ٹہینتا و اے مہمان کہ ما آورتگ اشاں جست پرس کنیں۔ بندات علاؤالدین تئی نیمگا رویں۔ مطلب روچ مناسبت ءَ میان استمانی روچ دارگ مقصد اش کہ اے روچ ءَ سیلیبریٹ کنگ، اے روچ ءَ ہم کوپگ بوگ، ہمدردی و اظہار کنگ، یک قسمے وتی درشان کنگ۔ لازم دراہیں چک کہ وتی بوتیں، آئی پرورش، آئی ردوم چہ مات ءَ چہ شروع ایں بندات۔ تو اے یک بلاہیں رشتہ ای، تو اے بابت ءَ شرفدار ءَ سرپدی بدے۔ جی۔ مہربانی ڈاکٹر صاحب، تئی منتواراں کہ تو مارا موقع دات کہ ما چیزے ماس ءِ وتی ما رول و آئی ءِ کسیں تقدس و آئی ءِ اہمیت و آئی ءِ تا کسیں معاشرہ ءِ جوڑ کنگ ءِ تا ماس ءِ چی کسیں کنٹریبیوشن ءِ چی کسیں جی۔ آئی ءِ وتی مدد و کمک ءِ۔ سر، ای روچ ءِ بابت ءَ کہ دارگ بوتہ مرچی، ای یک ہسٹوریکل چیزے، ایشی بابت ءَ ما کمکے ماس ءِ رول ءِ و آئی ءِ کسیں رشتہ ءِ بابت ءَ کسیں کمکے وضاحت کنیں کہ ماس ءِ رشتہ ءَ را کسیں اما سماجی حوالہ کسیں زورنت و آرا کسیں ما مذہبی حوالہ ہم زورنت و آرا ما کسیں اکنامک حوالہ ہم زورنت۔ جی۔ ماس ءِ رول آ کسیں کثیر الجہتی کسیں رولے۔ جی۔ ماس ءِ کثیر الجہتی رولے ادا کن وتی معاشرہ ءِ تھا۔ ماس کسیں آئی ءِ رول ءَ را انکہ تو بزاں کہ تیوگیں سوسائٹی ءِ شیپنگ، مئی کہ آئی ءِ ما عکس و سوسائٹی ءِ کسیں جندا جوڑ کن، آئی ءِ تہا ماس ءِ مستریں کسیں رول ایں کہ آ اے سوسائٹی ءَ باقاعدہ جوڑ کن، چہ پیما کہ آئی ءِ شیپ جوڑ بی آئی ءِ۔ جی۔ تو اے درگت ءَ سر، اما کمکے مذہبی حوالہ کسیں مردم رو ماس ءِ رول ءَ را۔ جی۔ ماس ءِ رول ءَ را ہمے کسیں بلاہیں اہمیتے داتا کہ آ کسیں آرا ہمینکہ مقدس جوڑ کنگ بوتا اسلامک پوائنٹ آف ویو یا اسلامک کسیں قرآن ءِ تہا ذکر ہم ہستیں کہ ماس ءِ قدمانی چیرا جنت ایں۔ جی۔ آئی ءِ کسیں اگر یک مردمے گوشی کہ منا جنت ءَ روگی ایں، گڑا اول چہ وتی ماس ءِ خدمت ءَ چہ شروع بکن۔ جی۔ پرچا کہ ماس کسیں اگر نسل، انسانی نسل ءِ، یعنی نوکیں جنریشن ءِ پیدا بوگ و آئی ءِ کسیں دیما رہگ ءِ تہا ماس ءِ مستریں رول ءِ۔ جی۔ اگر ماس کسیں مبی تو نسل انسانی کسیں دیما شت نہ کن۔ جی۔ ٹھیک ہے نا سر؟ تو لہذا یہ کسیں انتہائی وزندار و انتہائی مقدسیں یک رولے سوسائٹی ءِ تہا ادا کنت۔ باز جوان۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، مات ءِ ارزش ءِ بابت ءَ واجہ علاؤالدین صاحب اہمیں نقطہ دیما آرگا۔ تو لازم مات ءِ اثر، مات ءِ گوں چکا گوں زند گوازینگ ءِ یک مزنیں تعلقے است، فطری رشتہ ای، پدا آئی ءِ ردوم، آئی ءِ تربیت و آئی ءِ دراہیں چیز گوں مات ءَ بندوک ایں۔ تو ہمے ہاترا گوشن کہ مات کہ وانندہ بی، مات زانتکار بی، تو لازم آئی چک ءِ سرا اثر زیادہ بی۔ تو لازم مات ءِ اثر ہر حوالہ زیادہ ایں، ہما درد، ہما تکلیف، ہما مہر، و مات ءِ محبت چک ءِ توکا ہما جذبہ ہم ودی کن، ہما احساس ءَ پیدا کن۔ تو لازم اے یک دوئیں رشتہ بعد چک مات ءِ قدر ءَ بکن، مات ءِ عزت ءَ بکن، مات ءِ مہر ءِ طاقت ءَ سرپد بی، تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ جی زہرہ، انچو کہ تو وت نرس ئے، انچارج ئے، نرس ءِ ہم کردار چو مات ءِ گوار ءِ حساب ءَ کہ وتی نادراہاں یا وتی مردماں، مہلوکانی ہیالداری ءَ ہما حساب ءَ کن۔ تو چی سرپدے کہ اے دوئیں روچ کہ یکیں روچ مناسبت ءَ نرسنگ روچ و مات ءِ میان استمانی روچ، اے دوئیں، اے روچ ءِ اہم تریں ارزشت چی بوت کن؟ اے دوئیں روچاں ہوار کنگ و اے دوئیں روچاں انٹرنیشنل سطح ءَ دارگ۔ سر، تئی باز باز منت واراں۔ جی۔ تو وتی ٹائم و قیمتی وقت توکا وقت کشتا و مارا ٹائم داتا، ما اتکگیں مرچی ادا گپاں۔ اے بارہ ءَ nursing day, international nursing day, mother day, ہمے وجہ چہ جوڑ کنگ بوتگاں کہ جیسا یک نرسے خدمت کن، مریضانی خدمتا کن، ہمچو ہاسپٹل توکا مریض باں، آ ہمے طریقہ ءَ خدمت کنتے، خدمت خلق گوشنتے، آئی ءِ کسانی نچاری، مزنی نچاری، یک دردے ءِ بابت ءَ، مطلب آئی ءِ یک دردے ءِ علاج ءَ کن، دگہ تکلیفی بیتے آئی ءِ علاج ءَ کن۔ جی۔ جیسا کہ مات ہمے حساب ءَ وتی چکا پیورداں، ہمے طریقہ ءَ رودینیتے، مزن کنتے۔ نرس ہمے وجہ ءَ گوشگ باں کہ نرسنگ جیسے کہ نرس یک ماتے درجہ ءَ کیتیں۔ جی۔ نرسانی اگاں تو بچارے شعبہ سک مزنی، باز درجہ دیگ لوٹی۔ ہاں۔ نرس یک ہاسپٹلے توکا کار بکنت، بچاری، بزاں کہ منا چون خدمت کنگی مریضے، جیسا کہ منی مات ءَ منی پرورش کتا، منی خدمت کتا، منا وانینتا، لائق کتا، رودینتا، کسانی ءَ چہ آس ہاپ ءَ چہ مطلب بچائینتا، اے قد ءَ آورتا، رودینتا، مزن کتا۔ منا یک مریضے ءَ ہمے حساب ءَ خدمت کنگی کہ مریض وتارا چی وت ریلیکس بہ بی، آئی ءِ بیماری وش بہ بی۔ اللہ پاک مطلب منا محنت ءِ برزاں بداں کہ مریض رخصت بہ بی ہاسپٹل ءَ چی، مطلب وتی بیماری ءَ چی در بی، جی۔ در بیتیں بروتیں۔ ہاں۔ نرس ءِ نام سک مطلب باز اہمیتی نامے کہ اگر نرسے وتارا وت بزاں، یک دومی مئے شعبہ توکا اگر گندگ بہ بی، چارگ بہ بی، زانگ بہ بی کہ یک نرسے پاکستان توکا زیادہ نرسا ہمے وجہ چی زیادہ انچی نہ کنگا ہاں کہ نزاناں آئی بابتا زیادہ سرپد نہ ہاں، نزاناں۔ اگاں سرپد بہ باں، بزاناں، جیسا کہ یک ماتے یکے ایٹ اے ٹائم یک چکی، دو چک، سے چک، تقریباً پنچ شش چک سنبھالی، جی۔ رودینی، خوراک داں، مزن کن۔ اگاں ہاسپٹلاں چہ اے طریقہ زانگ بہ بی، گندگ بہ بی، چارگ بہ بی، باید نرس ءِ سرا پریشر انچو بیتیں کہ پنچ بیڈاں، پنچ مریضاں یک نرسی ءِ سرا بہ باں، یا کہ 10آں زیادہ 15 برواں کہ نرس شریں طریقہ یا آ مریض ءِ خدمت ءَ کت بکاں، دوائیاں ٹیم ءِ سرا بداں، انجیکشناں ٹائم ءِ سرا بداں، اور آئی ءِ دکے مطلب سرے رندگا بگر، صفائی ءَ بگر، ورگ ءِ دیگا، مطلب نیوٹریشن ءَ دکے میڈیکیشن ءَ چی بیتیں۔ آ درو یک نرسے حوالہ ءَ بی۔ اگاں ہاسپٹل توکا ڈاکٹر موجود مہ بی، نرس ڈیل کت کنتی کہ ما وتی پورے ہاسپٹل توکا انو ما یک اسٹاف یا یک نرس یا منی مریض 50 آں یا 40 آں یا کہ 10 آں، منا خدمت کنگی، من دیما ہاں، منا وتی مریض یکی حسابا چارگی آں۔ جی۔ اے ما مچاراں کہ اے منی مطلب ہچ نہیں یا منی وتی یا کزنی، اے چیز چارگ نبی، جیسا کہ مات انچو وتی چکاں چاری، ہمے حسابا نرس چارگی کہ مریض سجا یک حسابا برابر، منا ہمے حسابا خدمت کنگی۔ دانکہ منا چی خوش بباں، وتی تکلیفیا چی خوش بباں، تکلیفیا یہ دور بی بی، وتی لوگا سر بباں۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، زہرہ بلوچ نرسنگ ءِ یا نرس ءِ ارزشت و اہمیت و آئی ءِ ہزمتانی بابت ءَ گپا ہم لازم مات ءِ ہم کار و ذمہ واری ہم چو نرس ءِ وڑا انت۔ تو لازم اے دوئیں روچ کہ میان استمانی دارگ بوگا ہاں، تو لازم یک اسٹریٹجک، یک حکمت عملی ءِ بنیاد ءَ کہ اے دوئینانی تعلق گوں انسانیت ءَ، انسانیت ءِ گہبودی ءَ، فلاح بہبودی ءَ۔ تو اے گہبودی، فلاح بہبودی انسانیت ءِ خاطرا انت، دوئینانی تعلق گوں انسانیت ءَ گوں یک مزنیں تعلقے، اے سماج، معاشرہ ءِ توکا ہمینچو کہ دیمروی بوگا انت۔ تو اے دوئیں شعبہ، ہیلتھ ءِ شعبہ بھی کہ نرسنگ ءِ حوالہ بھی، مات ءِ تربیت و پرورش و ردوم بھی، تو آئی ءِ وتی جاگہ ارزشت داری۔ تو ہمے واسطہ اشانی قدردانی ہر مردم ءَ کنگی۔ جی کپوت، تو وت نودربری ئے، تو یک چنکے وت تو چے سرپد بے کہ اے روچ مناسبت ءَ لازم مات ءِ احساس و ہر کسا ہست انت، ارزشت، آئی اہمیت و آئی ارزشت، بلے پدا بھی روچ دارگ ءِ اہمیت ہمیش انت کہ مردم بازیں قدردانی ءَ بکن و مات ءِ عظمت ءَ را توصیف و ستا بکن۔ جی۔ السلام علیکم سر۔ من سک باز باز تئی منت واراں کہ تو منا اے موہ داتا چند گپ جنگ ءِ واسطہ مات ءِ بارا۔ مرچی ویسے انٹرنیشنل روچے، مات ءِ بارا گپ جناں چندے۔ مات گلزمین ءِ یک زیباتریں ہستی انت۔ ماتا چہ بغیر دگہ دنیا چہ، ماتا چہ ساری چہ انسان پیداک نہ بیتا کہ آ مات ءِ درجہ ءَ بگری او کور کت بکت۔ جی۔ چیا کہ مات سک یک ہستی۔ او ما مات ءِ قدرا، مارا مات ءِ قدر کنگی اور مات ءِ مارا ویلیو زانگی۔ او مات ءِ اہمیت ما بچارے کہ مات ءِ اہمیت چی ایں او یک چکی ءِ واسطہ۔ جی۔ یک ماتے تو بچار یا چکی ءَ 9 ماہ لاپا کنتے، ہاں۔ آئی 7 سالا چہ آپا آسا سنبھالیتے، ہاں۔ آئی مزن و لائق کنتے، ہاں۔ او آئی رودینی، آئی مطلب ہرچ تربیتی ہستے، آگو اولی مردم ما گوشن کہ اسکول ءَ شتہ ونتا، کالج ءَ ونتا، یونیورسٹی ءَ ونتا، اشی چکے اولی ٹیچر ہستیں کہ آ ماتی۔ چیا کہ آئی تربیت شروعات مات کنتی۔ او ما ہم گوشنتی بلوچی ءَ کہ مات ءِ پادانی چیرا منی جنتیں۔ مطلب ایشی ءِ، مطلب ہمیش ایں، ایشی ءِ مول و مراد ہمیش ایں کہ مات ءِ پادانی چیرا منی جنتیں۔ مطلب کہ ماتا چہ شتریں چیز نیستیں، جی۔ اے دنیا ءِ توکا۔ او ما ہم ذکری فرقہ ہم یک مات ءِ بارا یک گپے گوشنت کہ ذکریاں ما گوشنت چوگانی، خاص خاص چوگانی ذکریاں اے بستہ کہ او کپوت وش نالگیں مرگ محمدا راضی کنو بیا۔ واہ۔ ایشی مطلب ہمیش ایں کہ محمدا راضی کنو بیا، مطلب مات ءِ حقا بدے، ہاں۔ مات ءِ حقا ادا بکن۔ او ہرچ بارا ماتا مطلب رضا بکن، چونکہ مات تکلیف بہ بی، او مات ءِ اہمیت ءَ بزان۔ چیا کہ مات یک انچیں انمولی، جی۔ جی، یک ہستی اے دنیا ءِ توکا پیداک بیتا۔ اور مارا مات ءِ ہرچ وڑی خدمت ہم کنگی، ہرچ چکی بہ بی۔ او باز جوان۔ جی۔ جی، ما گیشیں جست پرس کنیں، شرفداریں اشکنوک و چاروکاں، مات ءِ ارزشت ءِ بابت ءَ کپوت بی بی گپا ہا۔ تو لازم ایشی روچ ءِ دارگ ءِ مقصد ایش کہ مردم ءِ مات کسے ہستیں و سلامتیں، آئی ءِ بادیں ہزمت ءَ بکن، آئی ءِ ہمینچو خیالداری ءَ بکن، آئی ءِ گوں مہر بکن، آئی ءِ حال پرسی ءَ بکن، آئی ءِ بادیں ہزمت بکن، کسے اگاں بیران بوتا، آئی ءِ واسطہ نیک دعائی بی کہ آئی ءَ اللہ تعالیٰ آئی ءَ بخشش بکن۔ شرفداراں، اے موضوع مناسبت ءَ ما گیشیں گپ جنیں۔ علاؤالدین صاحب، انچو کہ مات ءِ تربیت اہم ایں، پرچہ کہ چکے کہ ودی بی گیشتر مات ءِ کرا ایں، پت ءِ کرا کم ایں، مات ءِ گوں نزیک زیادہ ایں۔ نوں مات ءِ تربیت، مات مروچی اگاں وانندہ بی تو لازم آ چک ءِ سرا آئی ءِ اثر زیادہ بی، آئی ءِ ردوم ءَ، آئی ءِ پرورش ءَ، آئی ءِ تربیت دیگ ءَ، آئی ءِ وائینگ ءَ۔ تو چے سرپد بے کہ مرچی دورا اے موضوع، اے ٹاپک پدا زالبول ءِ امپاورمنٹ یا تعلیم ءِ سرا کیت کہ ہر جنین پدا مات بی تو آئی ءِ وانگ، آئی ءِ ارزشت چیچو زیادہ ایں؟ جی۔ سر، اے بالکل اے گپ تئی بجا ایں کہ ماس ءِ انچو کہ اہمیت، آئی ءِ مذہبی حوالہ ہم است ایں، سماجی حوالہ ہم است ایں، معاشی حوالہ ہم است ایں کہ یک ماسے وتی چک ءَ فرسٹ تربیت، اولی کسیں آئی ءِ سبق یا اولی کسیں آئی ءِ بندات چہ ماس ءِ ادا بی، آئی ءِ کسیں ماس آئی ءِ مستقبل ءِ تعمیر ءِ واسطہ آئی ءِ زبان و آئی کلچر و درسیں چیزاں چمودا شروع کن۔ جی۔ تو یقیناً اے بابت ءَ کہ ماس ءِ رول انکہ کہ اہمیت بو، آئی ءِ تقدس ہم بو، مذہبی حوالہ ہم، سماجی حوالہ ہم، معاشی حوالہ۔ پرچہ ماس ءِ رول فیملی ءِ تہا کسیں اکنامک سپورٹ ہم کنتے، سماجی حوالہ ہم سپورٹ کنتے، و زہگانی تربیت ہم کن۔ جی۔ اے درسیں چیز کسیں ماس ءِ ذمہ داری ایں۔ پس ماس کسیں وتی چکا را یک سائیکی کہ شفٹ کنگی، زبان شفٹ کنگی، درو ماس کنتے۔ جی۔ تو انکہ کہ اہم ماس ءِ رول ایں، آ چونکہ جنی آدم ءِ رول ہمینکہ سماج ءِ تہا، آرا ہمینکہ کسیں امپاور اگر تو گیشتر کنے، آ چہ دو گیشتر و مستریں رول سوسائٹی ءِ تہا وتی سماج ءَ را بہتر و شتر کنگ ءِ واسطہ ادا کرت کن۔ اگاں مئے کسیں اے قبائلی، نیم قبائلی، نیم جاگیردارانہ اور سرمایہ دارانہ نظام، نیم سرمایہ دارانہ، جی۔ نظام ءِ تہا کسیں جنی آدم ءَ را، چونکہ جنی آدم ءَ را مرچی ءَ چہ 1400 سال ساری محمد صلی اللہ علیہ وسلم کہ وہدے کہ مئے مذہبی حوالہ کہ انقلاب آتا، جی۔ آئی ءَ جنی آدم ءَ را کسیں یک بلائیں رولے داتا۔ جی۔ آئی تہا کسیں مذہبی حوالہ را کسیں نہ صرف سماجی حوالہ رولے داتا، آ را کسیں تعلیم سرا ہم کسیں چے، پرچہ کہ ہرچی کہ علمی حوالہ کسیں کلیکشن بوتگاں حدیثانی، آئی ءَ مئے بی بی فاطمہ رضی اللہ عنہا ہمائی ءَ کسیں کلیکٹ کرتگ، لکھتگ انت، تو آئی ءَ ریکارڈ جوڑ کرتگ، مستریں کنٹریبیوشن ہمائی بوتگ۔ یعنی علم ءِ بابت ءَ جنی آدمانا، ماسانا کسیں ہمینکہ پاور دئیگ بہ بی کہ سوسائٹی ءِ تہا آ کسیں یک بہترین رولے ءَ اے سوسائٹی ءَ را علمی حوالہ تعمیر کرت کناں۔ اے سوسائٹی ءِ سر اکنامک ایکٹیویٹیز انت، ای وقتی دنیا ءِ تہا مستریں رول جنی آدمانی انت۔ جی۔ بالفرض من ترا کسانیں مثالے دیں۔ ٹی وی ءِ تہا ہرچی کہ اشتہار کائیں، ہر چیز کہ کمپنیزانی پروڈکٹ با، آنی کسیں ہما پیداوار ہما، آئینی اشتہار ءَ کسیں بندات چہ کجا بی؟ جنی آدم ءِ کسیں ذریعہ کننتے۔ پرچا کہ آئی ءِ رول ہم کہ اہم ہے، آئی اٹریکشن ہم کہ اہم ہے۔ جی۔ دوئیں کسیں حوالہ، اکنامک حوالہ، ماس ءِ، جنی آدم ءِ رول سوسائٹی ءِ تہا ہمیں کہ اہم انگو، ہمیں کہ کسے تقدس ہے، ہمیں کہ اہمیت ہے، ہمیں کہ ویلیو ہے، ہمیں پیما اکنامک حوالہ سر بلائیں کنٹریبیوشن ہے۔ ایشی تہا شرط ایش انت کہ مئے ای معاشرہ تہا جنی آدمانی کسے واسطہ گیشتر چہ گیشتر سہولت پیدا کنگ بہ۔ جی۔ بالفرض مئے اے گوہار نشتگ ءَ نرسنگ ءِ حوالہ خدمت کناں۔ یعنی اسپتال ءِ تہا کسے اگر نرسانی حوالہ تو چے کنئے، یک بہترین نرسے آ یک پورا اسپتال یا یک انچیں اندازے چلائینت کہ آ ڈاکٹر ہم وژنامی ہیں، ہاں۔ آ مریض ہم کسے بہتر ٹریٹمنٹ و آئی کسے علاج معالجہ بی، او آ کسے سوسائٹی ءِ تہا یک نامے ہم کسے خدمت ءِ واسطہ استیں۔ یعنی ماس محبت ءِ نشانی ہے، ماس کسے وتی فیملی ءِ اور سماج ءِ اور مطلب ذاتی حوالہ ہم، سماجی حوالہ، اجتماعی حوالہ، آ یک طاقت ءِ ہم نشانی ہے، جی۔ آ محبت ءِ ہم نشانی ہے، آ اتحاد و اتفاق ءِ ہم نشانی ہے۔ بس۔ آ فیملی خوش قسمت ہیں کہ آنی ماس زندگ، آ فیملی تیمگا متحد ہیں، ہاں۔ آ یکجا ہیں۔ ہاں۔ آنی کسیں ورگ و چرگ و آنی کسیں اتحاد و اتفاق برقرار ہے۔ ہاں۔ بدقسمتی اگر آ مردمانی کہ ماس مرتگاں، آ فیملی منتشر بوتگاں۔ جی۔ یعنی تو آئی رولا کسی ہچ صورت ءَ اگنور کرت نہ کنئے۔ آئی وجہ چہ معاشرہ تہا اے درسیں اتحاد کہ پیدا باں، فیملی چہ اول چہ ماس۔ اگر ماس کسے زاگن ءَ متحد بکن، ہاں۔ تو آ فیملی متحد بی، آ فیملی تہا آ کسیں قبیلہ متحد بی، آ قبیلہ چہ کسیں آ پورا قوم متحد بی۔ جی۔ کہ آئین تہا بچار جنی آدم وانندہ بباں، جنی آدم امپاور کنگ بباں، تاکہ آ وتی یک شریں وزنداریں رولے معاشرہ ترقی واسطہ ادا کرت بکناں۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، مات ءِ ارزشت و اہمیت ءِ بابت ءَ گپ بوگ ءَ ایں، میان استمانی روچ ءِ مناسبت ءَ تو لازم مات ءِ مہر بہ بی، مات ءِ ہیالداری بہ بی، چک ءِ خاطرا یا چک ءِ گما یا فطری رشتہ کہ آ ہچ ہر وڑیں رشتہ چہ بالاتر و برزتریں، تو لازم اے قدرتی، اے قدرت ءِ نیمگا چہ اتکا، انچو کہ ما ساہداراں بگندیں یا چک آہانی ما رشتہ بچاریں قدرتی ءِ یک مرگے بہ بی یا جاندارے بہ بی یا ساہدارے بہ بی، تو لازم اے یک فطری رشتہ اے۔ لازم انچو کہ انسان ءِ حوالہ ہم چارگ بی تو اے ہمے وڑا، تو اے بے مثال اے۔ تو لازم مات ءِ، مطلب اش کہ لازم مات چک ءِ واسطہ شتری سوچی۔ آ دگہ گپے کہ برے برے آئی ءِ نیت دگر بی و عمل دگہ وڑ با، اے واسطہ کہ آ بلکہ شتر سوچی، برے برے فیصلہ قدرتی غلط با، بلے بشک کہ اوورآل آئی ءِ سوچ فکر آئی ءِ واسطہ چک ءِ واسطہ بہتری بابت ایں۔ تو منی الان ہر مردم ءِ تربیت، من بذات خود من گوشاں کہ منی یک تربیت توکا اگاں ہر چیزے بوتا، مستریں کردار ماتے بوتا۔ تو لازم منی الان ہر چک ءِ کردار آئی ءِ دیمروی واسطہ، آئی ءِ ترقی واسطہ، آئی ءِ تعلیم و وانندگی حوالہ تو مات ءِ ضرور نہ اثر بوتا۔ تو اے بابت الما مات ءِ ارزشت ءِ بابت ءَ بایدیں ہر وڑیں پروگرام کنگ بہ بیت۔ ضرور مات ءِ ارزشت ءِ بابت ءَ بازیں گپے دیما آگا۔ جی سر۔ اور باز مردم مات